الملك وما عزاهمش، الملك وما عزاهمش. واحد المخلوقه مسكينه، مانيش عارف الا سلكت ولا ماتت، ربي يرحمها ان شاء الله. قال لك هو الواد دايها وهي تقول لها عاش الملك. الواد دايها، مانيش عارف هذه عاش الملك راهم يشهدوا بها ولا، والله ما فهمت. كما قال لها الواد دايها ويقول لها محلاها عمر. اسفي هذه كانوا دايرين فيها واحد المهرجان، يجيو كي يجي من العام للعام يقيسوا الملابس الداخلية نتاعهم. هذا العام جا الفيضان دا كلشي. ايا وشاشره لاعبين البارود، الاعلام المخزني. انا هذا الشيء كاع ما يهمنيش، هاد الفيضانات وهاد المشاكل هادو. العجوزة سلكت، الحمد لله، الحمد لله اللي ربي سلكها. انا ما يهمنيش فيضانات ولا يصراو في كاع بلدان العالم. كاين واحد الشعب اللي رخيص كما تاع المروك، نهار اللي استشفاو فينا في حادث الحراش، حادث الحراش اللي صرا لخوتنا مساكين ربي يرحمهم. المروك كاع استشفات فينا تقريبا في les lives هنايا، شهداء الزيكو، شهداء الزيكو، الحافلات، الحافلات. حنا من باب الاسلام حنا ما نستشفاوش. انا اللي يهمني، يهمني الاعلام المخزني، الاعلام المخزني اللي وصف لك المروك على اساس سويسرا. الملك هذا المنكوح ميمي سيس يقدم التعازي لجميع الدول، اندونيسيا، الشعب نتاعه والله ما سمع به. ومن بعد في ابواق المخزن ما تكلموش على هذا الفيضان هذا، ولا ساندوا بعضياتهم، ولا قالوا لازم نديروا حمله تاع تضامن، ولا قال احنا ما عندنا ملك، ما عندنا دولة، ما كاين اللي سامع بينا، نتكاتفوا اليد في اليد. اضعف الايمان. شفت انا يا ابواق المخزن حصلوها في الجزائر، قال لك شنقريحه وتبون لقحوا السحاب. والله يا خوتي راهم دايرين بها حاله في الفيسبوك وفي المواقع هنا. قال لك شنقريحه وتبون زعما هما تفاهموا، داروا تلقيح السحب هذه، والنو هذه طاح دارت هذا الفيضان. شوف درجة الغباء اللي وصلوا لها، درجة الغباء ودرجة الرخص اللي وصل لها المروكي. أي مشكل يعالجوه له بالجزائر. دروك المروك هذه ما يعالجوش المشاكل، المسؤولين تاع المروك ماشي يمشي يعالج نفسه ولا يحارب الفساد ولا يحارب الجريمة، لا، يخلصوا الإعلام المخزني ويخلصوا أبواق المخزن. العياشي كيدخل المواقع التواصل الاجتماعي ويبقى يشوف جزائر الكذب هذه، psychiquement يريح، يولي الاماراتي يدخل له للدار normal. دروك فيضانات هادو اصحاب المنصات وهادو اللي يطبلوا للاعلام المخزني ما مشاوش داروا حملات، قال نتضامنوا مع هاد المدينة تاع اسفي ونتضامنوا مع خاوتنا الضحايا تاع هاد الفيضانات ونديروا اليد في اليد. ما عندناش حماية مدنية، ما عندناش ملك مهتم بينا، ما عندناش دولة، كي شغل هاملين غنم بلا راعي. لا، دايرين لايفات يتهموا الجزائر، قال لك تبون وشنقريحه راه فاضي، راهم فاضيين لكم. الناس راه غير مع العرضات الايطاليا، المانيا، الصفقات مع الصين، مع روسيا، غار.